L'esclavagisme existe depuis des siècles en territoire mauritanien. Il existe dans toutes les communautés ethniques du pays, dans sa forme féodale et de caste, mais dans sa forme de violence physique et servile, d'assujettissement, de force de travail, il n'existe encore aujourd'hui que dans la société maure, dont les Haratines sont les esclaves historiques et qui sont également la principale force démographique du pays. Beaucoup d'entre elles ont connu les viols. Il y en a eu 1273 recensés en 2014 dans la Mauritanie. 80% des cas violés étaient des femmes haratines. Le taux de divorce le plus élevé se retrouvait également dans cette communauté. Khairi fait partie de cette communauté, qui subit de plein fouet la discrimination sociale et les séquelles de l'esclavage. Sa condition de femme la condamne doublement. L'abandon par les maris, les violences domestiques, l'esclavage, l'objectification et la double discrimination sont monnaie courante pour les femmes de cette communauté. وأمي ما عقلت عليها ما تعني ما عقلت عليها الصفة اللي ربيت فيها أنا ما أعرف شيء سويت تميتين هي عقلت عليه وكالناس ناس راح القنم يقعدوني عند المارشن أنا صغيرة نقديه تم قادي نقدي تحته الشعر تحته منين يكب يحوزوا عليه وتيبطوني لين ذاك يتكم معايا رجال التمو ويتكم معايا التريك التمو قد الطفي والتالي مولي يتكم مع الطويفيات هي وكبرون ما شفت ولا راح إلى فنواك شوط إلى مع من تمهوناتيه وتوي بطوني العذاب المتين في العذاب يخبط فوق التعمار وقابض الشيرتي يتكيها قدامي ومعدلها مرة من ينصدوكات يقول لي صد يحرق بيك يقبض يدفع في المدفع يقول لي شيء معدلها مرة تكيها لين يمل منها قدامي ويخليها ويسوون يقول لي هذا للشاشة الشيء كونهم من الصدان هوكاتيه يقبضوا ويتكلم لي بكلام نصارى يقول لي احرق بي يقول لي اللي كون التركه شنو تونا قبض انا نقولوا له انا الباس ما كنت نلبس ولا كنت نعرف قاعد باس الملاحف ولا شيء كنت تلبس انا كنت هاي التركه كامله خرقتها لها قفيطينات وحويلي عقدوا علي ونبتطوا حتى وشياكين حتى وكاتي اللي طفيلتي صغيرة خليتها مشيت عنها السارحة لقنا من جيت لحقتها ميجتها في نقر للسماس ومزنزن عليها الكايس معذبيني واكلين حقي وندور فيهم طفيلتي اللي كتلوا السبب اللي كتلوا ما أنا عالمة بشي لين مشيت السارحة عادي بيها رويانة تحت الظهر وني جيت لحقتها ميجت مزنزن عليها الكايس الطالب المودانة يبني لي دار عاد اللي كتب التواقط إن مشينا نستدر والله الشي ما قد السلطة تحكمنا تحبسنا هو اللي ندورانا. Une volonté proactive qui se révèle également dans le domaine de la revendication civile. Comme l'ancienne esclave Aïchana, la première à avoir été libérée par SOS Esclaves et qui s'est engagée aujourd'hui aux côtés de SOS Esclaves. La résilience accrue de ces femmes permet de garder intactes les chances d'éduquer à l'école leurs enfants. وقفت أنا ومتضايقنا شغلتي إرواخي لا شغلت لا حدثوهم انت يا الشيخة في أنا ذاك اللي تبقيني نعدل لك كاملة تقولين نعدل لك من نعدله نعدلته ما عدلته فرص نعدله والله إلا بطوني يا غير أنا متوه راسي انتي يخطأ وينسخك ويوضع ويقبح ويوصل من الكلام السوي ما يظل قاعد قاعد حتى قاعد يقول لي هون هو كان قاعد من جاب اخبار يقول لي هون ضرك اللي انا هو ما بين حرب البس ما قطش برتون موقع على ونعلم شو قطش برتون شوفي والله الا دقيت
والله اللي عدلت العيش، والله اللي بليت، والله اللي حكمت أولادهم، والله اللي رضعتهم. ما قد جبرتونهمش، ما قد خلصوهم ولا قطعون الصباح. مليح فمن يتوفى حد منهم والله الشي ما هو مهم، والله يوم عيد مليح في 400 ساعة والله 500 والله 600 ما هو شي مهم. ما قد جبرتونهم للحق، قد جبرتونهمش اللي صبحوا قاعد يكرهوني ويتضايقوا معي. من يتمشكلنا هون عاد ما بيتخلي المرأة ما بيتخلي بوتركتي يعني يدخل علي عندهم. قالت عنه ما هو ما سقولوا عنه سوف جعنا وبيتخلي يدخل. قلت لها أنا عنه برا اللي يدخل. تميتين جابوا لي واحد من القرد ولبستهم رقطة. قال لي يعني دارني كم صار قلت لكم صار يدارني له. قبلتها قالوا لي أرواقي حد يرسل لكم صار لا يقيسوا. الساعة أنا ما نعرف سب. مشيت وقعدت لك ساعة عندي تريكة توام. خليت تريكة وركبت معاه هو وولد الناس. تميت ماشي واخذني من واكشوط زانين بي يلين دون بتلين لين بلاد يقولوا الواد الناقة دون ويله بين وين واكشوط وقفوهم وتلاحقت بيهم المرأة مريم بنت محمد. تلاحقت بيهم رافدة أولادي الاثنين توام دخلتهم تحت المقاعد. هركتهم من واكشوط دخلتهم تحت المقاعد. ما معاهم بيبرو لا معاهم لبن لا معاهم وش من فيها ما معاهم شيء يسووشهم. لحقوهم فمات يا وقلعوهم بعيني شفتهم من أين نطرهم من تحت المقاعد وتحولونا فيك الوقت اللي فيه يقوم بوليس بوي لين حولونا فيه قيمت ركبت أنا ومشي بيولدهم هم قوموا بوليس لهنا شهر البلد يقولوا لي تيجي نبلغ لك تصله. Habi, ancienne esclave presque aliénée, comme elle le reconnaît elle-même, mise beaucoup sur la chance qu'elle a de fréquenter le centre communautaire de l'AFCF à Arafat pour tenter d'alphabétiser ses enfants. منين شوي اعتقت أنا وخياتي قاموا تركونا مزلنا حيين كل خيمة منهم قبضت مني الشير عبيد دماني لين نقول الحراطين لين نقول لا العبيد. ذيك المناسبة أنا تميت معام لين عند الحمد لله بقدي هذا البعض كيف البعض قلت لك عنهم كانوا يبطوني بقى الشراب نشرب هي غير الشراب الصعيب والوكير الصعيب يعني قلت لك نظل سارحة والله ونظل سارحة ونجون بات نصب وبات نحل بذاك الحيوان. ومنين التلي نصلي مولي يقولوا لي مرة ما هم معلمين باش نصلي يقولوا لي عن الخادم ما تصلي داير على راسها. اللي قلت لك تشوف الناس لا تصلي ونحن زانوا نتيمم مطوبون وبنتام الحامر اللي تعدل الناس انا ما نعرف شي اللي نعرفه ما ندير على راسي. قالوا معنا نازله من عند مولانا عن الخادم ما تدير على راسها وعن عورتها اللي من عند ركبتها لسرتها. هذا هو اللي يقولوا هم عن الخادم عورتها من عند ركبتها لسرتها وعنها ما تدير على راسها وعنها ما تصوم. والله لا يجنيتكم عمتو زمقع واحدة أنا معدلينها قاع عمومهم بينهم هم والله لا يجوا يتكتوا احنا هوب أنا ما نقول شيء أنا مالي خايفة أنا حد عندهم هم ما قد تزوجت جابرته لا منهم هم يعني ما قد تزوجت. أول خايمة نقبضهم والله كيف ما قلت لك قبيل ما زلت صغيرة ما بتقع في اقتقاء نراني لك ما بتختم ولي. أول خايمة نقبضهم الأولى ما تعاطفت معاه والثانية مولي هذا النمر واحد من التنواجي وهذا النمر الشاري وراد مولي أنا عنه قبضني وارتحم عندهم وبقيت أنا قاعدة في النمر. هما أنا ما قطوا قراني حتى الإحصاء قلت لك ما قط حصيت ومنين جيت هون وتيت الروق الإحصاء هون وكل شيء وكلفت به عادوا يرفعوني شفرهم هم عن اللي نحصي قالوا بليد الجاية منهم نرجع العربي قال عنهم يدوروا يعودوا عندهم تواقط والدي نجبرهم ونعود نحصي. قلت أنا الصح هون هاتي البلدية هون دار الكتاب قلت لهم عني عربي أنا ماني راجع من السعودية ما نحصي. قالوا لي منين تقيسيهم الدار تجبري يكتب والديك عندهم جاية
متيقنه بيا اللي والدتي اللي عقلت عليها ما قطشت عندها كردان ديت كل يوم عاد قبل مولي انا حازوا عليهم وداروا علي حرقها من الطرب ولا اللي قطع حصان يشير ذوك ورقاعد اللي تلاقي يحسي قاعد كيف الصيف اللي نحسي فيه شنو. Une préoccupation pour leur progéniture que l'on retrouve chez la jardinière Zeynab Mint Oulam, dont le principal souci demeure la reconnaissance civile et l'émancipation. حالة يرضى لها بحالة ما زينة شيت ما يعرفوا حتى كيف يصلوا حتى الوضوء ما يعرفوا حتى حياة المعيشية ما يعرفوا كيف هيك ما يعرفوا إلا كيت الحيوانات ما عندنا عقول انتو نحن نتعاقلوا معاهم يعني كان ما بهم شوي هم ما يجونا قالوا انهم يكون شاكين من ذيك الحياة عندهم المصرية الصحية صحيحة لكن من طريق من نظرتهم نحن يعرفوا انهم ما كانوا فيه نشوفهم ناس كسالى نروح نحاول حالنا معهم كانوا ينضجوا لأن ينضجوا يقولوا رمز الحرطانيات وذاك الماضي كامل ينفضح. Cette situation bien instable, résultant des séquelles de son esclavagisme, ne les prive d'aucune volonté proactive de changer cette donne sociale. Que soit par une petite table ou par la culture maraîchère, elles sont de plus en plus nombreuses à chercher un équilibre socio-économique pour elles-mêmes. Zeynabou Mint Oulam, habitant en périphérie de Nouakchott, a opté pour la culture maraîchère en pleine capitale. Elle parcourt des kilomètres tous les jours pour s'occuper de son jardin, son unique gagne-pain pour la survie de ses enfants, avec des résultats encourageants. هو الله يرحمه حتى انا اذا ما هو معاقب علي دخلت التوب ودخلت كنت اتعلم روحي اذا مره يصلح مره يغسل ونقول تعليمات ونعدل تجارب اسم الاشجار خلاص كان هاي قدته تقريبا تعدل تندار بذور والله تندار عود الحاله اللي هو اللي عرفت فتحت في يوم جاءهم بعدين تودير فكره عندهم فروسهم في اي وقت من الاوقات هم عاد يعرفوا الاليانه اي وقت واحد ما يقرا يجيهم يطبقوا ونشوفوا يشتغل معايا بنفس العمل نعدلها نكلفهم شي من الامور يقوموا بهم هما قال نقول لهم خلصوا عدلوا اذا كانوا نجح في يديكم غالبا يعدلوا الحمد لله ونجح في يديهم وعاد نقول انا ماني هو تبرد اخلاقي انا قد نقعد بيدي وراي الناس وقت واحده منهم ما تقرا تجيهم انا ما اقدر لي بيدي وراي رجاش نفس العمل قلنا نبي يقوموا خرجوا السوا طرحت سوا لك طرحيها احيانا مثال مقلب عليهم فيهم حساسيه من اي امراه تمديدها شي قال حرطاني ولا عنده شي حرطاني ولا عنده شي ذاك انت ما يبغى حرطاني ولا عنده شي تقول المراه لا يقول لك هاي المراه حد ممكن يشد يمشي بيه يقول انا ما يملك الات لي يمشي يمشي بيه انا امراه تشتغل وراني جايه تشتغل يسجعوني اكثر عاد هون دون اتنجبر مسجعين كثير في العلايات ما تشوفني امراه وزين عندي حتى لاني عايشه ولا مرحبا في الحال ما مرحبا كتبها في الشارع لا مرحبا في الحال لك هاو كم عندهم انا نبي ترجع معاهم إذا واحد اللي عندك تعيشي بيه راسك وعيشي بيه ولادك لا هي العايشه انا فيها وعايشه فيها عيالي والناس كامل جاية تستفاد مني لا مشي مرقت مشرده ما شاء الله Une émancipation que Wahba recherche quant à elle dans la confection des melahfa, à Elmina en périphérie sud de Nouakchott, au domicile parental où elle loge en attendant que sa maisonnette se termine. Elle évoque l'évolution de sa situation. يقص المساكين من عند بليد البليد هذا بعد كاع هو اول عنايه بعد كاع بالمساكين مش عرفهم بينا حنا مبركين بالكل مولي وانا ما خيبت لهم والله نسلفوا لي خلصت لهم وقياتهم بصيبتهم ما يسالوا هي 5 وقيات واقبوا 50 صار لي سلفوا لي اذن نبيعوه بالخم انتاج الحمد لله رايهم اللي انتاج سلفوا ما رايهم اللي قاعدين به وباقي السلين خلصت ديك ال50 سلفونا مولي 100 اخرى 100 مولي راهي شو عندنا نعدلوا بها هذا اللي خلصت مولي 100 وهم جزاهم الله خيرا قالوا لانهم ما عندنا كاع كنا راسنا وطالبينهم يزيدونا في راس المال مولي ياك نزادوا انتاج ونردوا لهم
شفتي سلفهم هم عندنا كنا بيت واحد من السن. لا هو اللي عندنا. لا عندنا باش زايدين وبينا اللي احنا ما عندنا راس مال مثل كيما قلت لك نخيطوا لا للحي اللي يعطوك شوي ما هو شيء. ما تقدر تعيشي توكلي منه تشربي وتبني منه. ذاك السلف اللي عندهم يسلفون عندنا راس مال عندنا نخيطوهم. اولا سابق نمتان وخيطوا قاعد احنا اللي عروسنا ما خلصوا حد ونسبقوا وقدر بحرب احنا منها نشروا منها 50 من البرك ونشروا منها 100 من البرك ونشروا منها زقيبه واحده من السيمون ونشروا منها زقيبتين لين شوي الحمد لله عدلنا ذو البيوت الاثنين لا ربح فاضتهم هم والله يشاشرتنا هاو صغيرين كيف هذا كيف واحد ما هو هون قد قروهم هون بشهرتين شهر خلصوا 2000 وقية خلصوا لا من هاو الملاح دوك الاخرين صغار لا مدرسه لا المدارس النظاميه ما يخلصوش الا مدارس الدوله. Président de l'ONG SOS Esclaves, Boubacar Ould Messoud dénonce la violence de la situation de cette frange de la société. Cette structure civile a 30 ans de lutte pour les droits de cette communauté marginalisée. Une lutte qui a porté des fruits sur le plan légal avec la criminalisation notamment de l'esclavagisme en 2007. Oui, les femmes, je le dis souvent, sont les principales victimes de l'esclavage traditionnel que nous vivons. Elles sont les productrices d'esclaves, parce qu'une femme esclave, sa descendance est automatiquement esclave, sauf si le maître, dans sa magnanimité, décide d'en affranchir certains. Toujours dit que dans la lutte que nous menons contre l'esclavage, nous avons constaté que la femme est beaucoup plus attachée à la famille. Cette femme-là, souvent, au bout de quelques mois, elle est taraudée par le remords d'avoir laissé derrière elle ses enfants, par exemple, d'avoir laissé sa mère, d'avoir laissé ses tantes. Et ces enfants sont souvent partagés entre les familles des maîtres comme domestiques. Et elle cherche à être aidée pour récupérer ses enfants. Sinon, elle est obligée de revenir chez ses maîtres, se repentir et accepter les conditions dans lesquelles elle vivait. Ce qui n'est pas la démarche des hommes, des garçons. Les garçons, par contre, on les a vus fuir. Quand ils fuient, ils s'en vont et ils ne se retournent plus. Que les esclaves veulent bien se libérer, mais ils trouvent rarement une oreille attentive, une oreille qui accepte de les écouter. On se moque d'eux quand ils viennent devant la police ou devant la préfecture ou devant un gendarme pour leur dire écoutez, allez voir vos parents, réconciliez-vous avec eux, il n'y a pas de problème social. Et moi, pendant que j'étais fonctionnaire, j'ai eu plusieurs personnes qui sont venues me voir. Et je les ai accompagnées. Et je me suis dit, bon, il faut créer une organisation qui s'occupe justement d'aider ceux qui sont en détresse d'abord. Et c'est ceux qui sont en détresse qui vont permettre de révéler au monde ce problème. C'est des sociétés profondément inégalitaires. Et la femme, pour nous, a été l'instrument essentiel de cette révélation. Parce que le pouvoir, le système, veut tout cacher. Mais les femmes sont là. Elles viennent réclamer la restitution de leurs enfants. Elles viennent réclamer la reconnaissance de leur progéniture. Parce que souvent, elles ont des enfants qui sont nés de leur maître et que leur maître refuse de les reconnaître. Et elles ont tout connu, ces femmes. Et elles ont le courage, malgré tout, de lever la tête. Parce qu'elles ont le triple. Et elles ont l'amour de leurs enfants qui fait qu'elles ne peuvent pas oublier. Aminatou Mint Eli Mokhtar, présidente de l'association des femmes chefs de famille, insiste sur la précarité de ces femmes, pour qui une partie de la société civile se mobilise, mais qui attend plus de fermeté et de volonté des autorités. Cette situation bien instable, résultant des séquelles de son esclavagisme, ne les prive d'aucune volonté proactive de changer cette donne sociale. Donc la femme harapin vit un calvaire. C'est le calvaire de l'ignorance, le calvaire de la pauvreté et le calvaire du manque d'accès aux ressources nationales.
alors que les femmes aujourd'hui, en particulier les femmes haratines, constituent un pourcentage très élevé parmi les populations les plus pauvres. Bien sûr, si on parle de pauvreté, les femmes haratines sont synonymes de cette pauvreté. Si on parle de l'ignorance, les femmes haratines le sont aussi. Si on parle du manque d'accès à la santé ou aux services sociaux de base, c'est les femmes haratines. Un autre aspect aussi qui s'ajoute à cela, c'est l'état civil. L'état civil, l'accès à la propriété des terres. Donc les haratines en général n'ont pas l'accès à la propriété des terres, mais particulièrement les femmes. Les femmes, c'est elles qui cultivent dans les zones rurales, c'est elles qui font des travaux ménagers, c'est elles qui font des petits commerces, c'est elles qui sont les petites commerçants ambulants. Mais tout ça ne peut pas revenir, ne peut pas satisfaire les besoins immédiats de la famille parce que il n'y a pas de capital, c'est-à-dire que les moyens dérisoires, ce qui fait que aujourd'hui, les 90% des personnes qui travaillent dans les ménages, c'est des femmes haratines. Donc elles sont aussi exposées aux violences verbales, aux violences physiques et surtout aux viols. Parce qu'aujourd'hui, le pourcentage très élevé des cas de viol en Mauritanie, dont la majorité, c'est des filles haratines. Il faut vraiment qu'il y ait une insertion réelle et il faut mobiliser tous les moyens d'une manière générale pour les faire sortir de cette situation et pour éradiquer les séquelles de l'esclavage et ces séquelles. C'est la responsabilité de l'État mauritanien. C'est vrai que c'est notre responsabilité à nous tous en tant que Mauritaniens, mais la première responsabilité revient à l'État mauritanien. Donc ça c'est un aspect. Le deuxième aspect que je voulais aborder, il y a eu pas mal de mécanismes, soit rendant l'esclavage un crime contre l'humanité, comme le décret, soit incriminant les pratiques esclavagistes. Une chambre, une agence, une fédération. Mais moi, j'estime que ça ne suffit pas. Il faut une stratégie de mise en œuvre de toutes ces lois, de tous ces mécanismes. S'il n'y a pas une stratégie de mise en œuvre, une stratégie de communication et une application ferme de la loi, on n'avancera d'aucun iota dans ce pays. Conditions sociales extrêmement difficiles, dues notamment à des discriminations liées à la peau, l'origine et le genre. Un contexte cependant qui ne crée pas exclusivement des victimes. Parmi ces femmes haratines, de plus en plus comme Aïchana, comme Habi, Al Khairi, Wahba ou Zainab, s'affranchissent de ce statut victimaire par leur engagement ou leur travail et se projettent avec optimisme vers le futur. النضال كاع أنا ما نوفى منه، ما حد يحيه ما نوفى منه، ومن اللي يسمع لي من أولادي ومن مناتي تم ناضل، وقضية العودية خاصة سمعت ما نوفى كاع منه، لما يبقى حد ما كل شي طاهي وكل قال لي نوفى منه ما نوفى منه، ما زلت حية ما نوفى من قضية العودية. بيلي أنا ما مهم عندي إلا تحررت أنا وقعدت أولادي، أنا ذوك الناس حريتهم من حريتي أنا من دون ما ينافع ولا مهمة ولا حد فيه. بيا اللي نقدر عارف نتحرر ونقعد وذي الخيمة اللي حدايا فيها وحدين متعذبين ذي شنو فايتو، وذوق فيهم وحدين متعذبين بهم قضية العبودية ذي شنو فايتو. يقول نختار أنا نتحرر ويتحرر ذاك ويتحرر ذاك ويتحرر ذاك، وهذا لا يتحرر مولي لا وحل في قضية العبودية. سمعتي هي قضية العبودية هون نورا على علم موريتا غير قال أنا ما يخارج ولا من ولا عليه، هي ما حد هي موجود معرفم. بيلي أنا عشت ندور نقول عن خارجة بيلي أنا عشت، أنا من بداية نفسي عشت العبودية ونعرفها، لا يعلمها لي حد يصون ولا يقول لها شوف. نضالي نعاون الناس بعد ما فاتوا جبروا حريتهم، ومنين مولي ونعرف عنهم مولي ما فاتوا جبروها، حتى هم قاع الحقوقيين اللي ناضلوا قاع ما فاتوا جبروا حريتهم. أنا قاعد قد ما ناضل عندي عبيد المملوكة قرن ناضل عن الحقوقيين اللي وقفوا معايا وساعدوني، ومظلمة وكم مديرة في الأحداث
وعلهم يطالبوا بنا يقار العبيد وموريتان ما يجابر الحق. أنا يجابر خير بيها تقيس ذوك الدول المربط نتقاع تعود عايشة موريتان حقوقها موريتان ما يجابر ولا معروف بهم ودي ما معترف. لا نمشي وعد سيارتي الشهر ده 11 طارحين هذه يطول أعمارهم مرقين هذه يجيبها هوناتيها ونصب هوناتيها والله لا بقصرت القدحة والله لا باليت ونجي ونرد راسي تمر كذا حرف راسه ما اقول لي تي قومي حرق بي كذا ما قبول لي ستيشن ولا انا ما اخبط نبغي انا تي على الخاتم ممكن تي السمس طالعه وشاشرتي شويه قرا ونراعي فيهم ما هم مقلعه مني ولا يبتط ولا هم معدلين كيل قنم كيل عتاري سمع المعيس وتهزهم الله خير يطول اعمارهم.